اللہ الرحمن الرحیم السلام علیکم ویکھ رہے ہو تسی اپنا کرنانا چینل تے میں آ تہاڈا میزبان حاجی عرفان براہماں واسطے روزانہ دی نویں تی نویں ویڈیو لے کے حاضر ہو بھی دے انشاءاللہ امید کرنا کہ ویڈیو تہاڈے پسند بھی آوے دی تسی لائک بھی کرو دے تسی شیئر بھی کرو دے سب تی پہلا اپنے چینل نو کرنا ہے سبسکرائب تے بیل آئیکان دا بٹن ضرور دبانا ہے تاکہ ساڈی آرام والی ویڈیو جیڑی ہے تہاڈے تک بآسانی پہنچ سکے جناب ایک اور عرض ہے میسج ہے بھراواں نوں اگے بھراواں واسطے اپنا کئیاں بھراواں نے اصرار کیتا میں وہ کام کر لیا اگے ایک بندے نے میرے نام کا چینل بنا کے اپنا پیج بنا کے ویڈیو بھی میری چاڑھتا رہا فیس بک تے لیکن میں وہ بھراواں کا بھی شکوا دور کرنے واسطے تے وہ بھی مغالتا کھڈن واسطے میں اپنا پیج بنا لیا فیس بک تے جڑے بھراواں نے فیس بک تے وزٹ کرنا ہوئے وہ بھی میرے اپنے کرنانے چینل دے نام تے پیج بنے آ میرا اپنا پیج ہے اتنے میرا نمبر 346-6-5-562 لکھے ہے وہ دے تے بھی وزٹ کر سکتے ہو تے جناب ویڈیو جڑی میں بنان لگا ویڈیو اس طرح میں جناب کھڑی شریف بھائی جمیل دی ویڈیو جڑی انشاءاللہ وہ بنان لگا تے کھڑی شریف والے دربار تے سرکار دی کیا ہی بات ہے آ فرماندے نے جڑیاں گڈیاں آپ ہی اڈیاں کدے نہ پھڑن اچائیاں وہ گڈیاں چنگیاں اڈیاں جڑیاں سائیاں آپ اڈائیاں تے سرکار دے در تے آیا جناب ترے مجھاں نے انہوں کو ماشاءاللہ انشاءاللہ امید کرنا ترے فروغ تو گئے جی تے ترے انہوں نے مجھاں وگیاں نے ترے مجھاں بچیاں نے انشاءاللہ وہ ترے مجھاں بہانے ہیں ویڈیو ہی چونہ دا ریٹ بھی پوچھ لینے ہیں تے سوا بھی پوچھ لینے ہیں دودھ بھی پوچھ لینے ہیں تے بزرگاں نال گل کر لینے ہیں السلام علیکم وعلیکم السلام اور چاچا جی کی حال ہے اللہ شکر بالکل ٹھیک ہو جی ہاں ٹھیک ٹھاک مل جڑی وہان لگے ہیں جی اے کتنے سوئے اے تیسرے سوئے تیسرے سوئے سوئے تیسرے سوئے جی کتنا کو دودھ کر دی ہے پی دودھ ہے 3 تھڑنا 18 سر کرنی ہے 18 سر چاچا جی گالو کرنی ہے کہ جڑا دودھ پورا ہوئے آکا ترہ ٹائم چون پم چار چون کوئی ٹینشن کوئی ٹینشن ہاں پرما سے چینل بھی کار جا کہ کوئی خرابی ہو تو میں اساں کروں ماں جی نیلی جو خاص نیلی دوائی ہے اچھا تے کوئی نوکس ڈیفیکٹ ہوئے تو اینگل موٹا ہو سی دنیا نے بکھرا اچھا مگر کیس کٹی کٹا کٹا رات سٹ گئی رات سٹ گئی نمبر بھائی جمیل والا بولو تسی بولو بولو اوتھے بول سڑ واہ 0341-94-72-463 پھر بولو 0341-94-72-463 لو جی ماج بھائی بکھاؤ جی ماج بھاؤ جی ماج نمبر 1 جی تریجے سوئے ماج سوئی ہے جی کٹا مگر سو ماج رات سٹ گئی ہے ٹھیک ہے 18-19 کلو دودھ کر دیے پی تریاں تھڑاں وچوں کٹے نو چھا کے ماج پکے سوئے وچ وڑ گئی پاس ہو گئی ہے رات بھی سٹ گئی ہے دیر سٹ گئی ہے پاس ہو گئی ہے ماج ویکھ لینی ہے دی ڈیمانڈ پوچھ لینے بزرگاں کو ماج دی کد کاٹ لیکن بزرگاں دا اے کہنا ہے کہ 18-19 کلو دودھ دیندی ہے پی لیکن اپنی تسلی پھر بھی بھراواں نوں میں ہر ویڈیو چ آنا چھڑا بھائی جمیل دی ویڈیو نہیں سارے ویڈیو وچ یہ آنا اپنی تسلی کریا کرو جا کے جانور تکیا کرو اگر جڑے پاور سیل نے پاکستان نہیں آیا انہاں دے بھرا پیچھے چاچے موجود نے انہاں نوں بھیج کے ماج اپنی تسلی کریا کرو اے میری گارنٹی ہے تے میں تھانوں آخنا اے بھراواں نوں اچھا جی اپنا چاچا رفیق گجر صاحب کی ڈیمانڈ ماج دی ڈیمانڈ 3 لاکھ ہے چلو پیار محبت کرو لازمی ماج پوری جی کل مجھا دی آئی ہیں پرسوں پچھلے سائیں ریکارڈ ہے 22 کلو دی 22 کلو دی ماج نمبر 2 پائی جمیل لیا وہ ماج نمبر 2 اپنا چاچا جی کے ماج جی پہلے نے دوجہ نے پہلے نے اچھا پہلے سوئے سوئی ہے کدو بھی سوئی ہے محل فٹ گئی پاس ہو گئی کیس مار کٹی کٹا تے کتنا کو دودھ کر دی جے تو اس کو لے 14 لگ جا دودھ دی ماج لگ دی 14 کلو دے جڑا نہ نہ تو دنیا نے بکری موجود ہی ہے کی خیال جی نیجی بات دی ماج تے کیس منہ دی کے چھگی چوگی منہ پٹے نو چیک کر لو ہاں کیڑا وا کوئی چے چوگی چوگی منہ دی تے رات سٹ گئی جی رات سٹ تے کتنا کو دودھ کر دی بھی 14 سے 14 سے تینا تھانا دا کی ڈیمانڈ جے دی اج جے نیلی نہیں ہونی ساری گڑی نیلی 3 لاکھ 3 لاکھ ماں نیلی دی ہے 3 لاکھ فائنل چلو لو جی
مگر کٹی سو کٹا سو رات سٹ کی پاس ہو گئی تین تھانا 14 سجی نمبر دیو نا ٹھیک ہے سٹاپ چلو جی لیاو مائی نمبر 3 صحیح ماری 2 3 مائی نمبر 3 جی پہلن ما جی ابھی جو پہلن منہ پٹ سو ہاں پائیا چوگی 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 کدوں دی سوئی جے کچی سوئی ہے کچی دیہڑے 5-7 ہو گئے سو 10-12 دن اچھا چوگی ہے منہ تی پہلن ما جی مگر کٹی سو کٹا کنیاں کو تارا ہے بولا چوایا جے 10 20 ابھی بچہ پلا بچہ پلا گئی ویکھو جی ابھی گل ٹھیک کیتی جے 10 اڑی جے بچہ اونج موجود ہے بچہ موجود ہے میرے ٹو کا بعد جڑا مجھے بچہ پہلا کتاب پا پہلا بچے بعد ہی بچہ چھڑ دیو پھر نہیں ہلدی بالکل نہیں ہلدی گڈی چ پلایا سو کہ ایتھے آ کے گڈی پلایا اتھے منڈی لیا تھا ٹھیک بچے بچے اچھا تے بعد ہی پلا گئی تے کی ڈیمانڈ اے دی 2,05,000 روپیہ ڈیمانڈ ہے جی پہلن چھوٹی ہے بچہ پلا گئی ہے مگر کٹی سو کٹا کٹا تے 8-10 سیر تارا دے جڑے نے نا اس ویلے کنا کو تقریباً 8-9 سیر ہے سو 10 سیر پکا ٹھیک ہے تے 2,05,000 روپیہ ڈیمانڈ ہے چھوٹی پسند آئے نمبر تسی ویکھ اپنا سن لیا اگے بھی نمبر موجود ہے تہاڈے کول بھائی جمیل دا میں پھر نمبر جڑا نا ایک بار دہرا دینا نمبر بولو جی 0341 4934 63 ٹھیک ہے بچیاں تے بھی مار ساڑا اس کہنا اپنا دو مجھے تے ادھر آئی ہیں تے مار ساڑا جڑی ویڈیو بنی ہے اماں اے وڈی تے بھی پہلن تے بھی اے بچے تریاں دے موجود نے لو جی ادھر آ جاؤ تسی بھی کیمرے دے اگے تے انشاءاللہ اس ویڈیو دے نال دیو اجازت اگلی ویڈیو دے نال پھر ملیں گے اے جو ڈینا بچے کل آ گئی جی بچے دہا سڑے نے بچے موجود نے مجھاں انشاءاللہ اگلی ویڈیو دے نال پھر ملیں گے رب رکھا اپنا ضرور خیال رکھنا ہے میں بھراواں دا دعا گو فون آوے فون ٹینڈ کرنا ہے فون ٹینڈ کر سان جے کسے بھراو نے نہ چک سکے اس مدد چاہنے جی او کوئی گل نہیں ہے رے اللہ پاک کرم کرے دا جی اسے ویڈیو دے نال اجازت دیو تے پاکستان زندہ باد